شے شیران زیارت۔ رنگ رنگی ئیں بیرک، اگربتی و بازیں مرادانی پیلو بوگ ءِ ستک۔ اے بزرگانی درگاہ انت کہ ادا لہتے پہ دعا و حاجتی ءَ کئیت۔ و لہتے کوان و قدیمی ئیں نشانانی شوہاز و پد جنگ ءَ۔ شے شیران ءِ اے زیارت بل نگور ءِ میتگ ءِ کش ءَ ہاموشیں دیاری ءِ میان ءَ انت۔ ادا ہم پہ ستک و سوالی بازیں مردم کاینت۔ دعا لوٹنت و پشتا مان دیاں۔ بلے اے زیارت چنچو کوہن و قدیم انت، اشی ءِ پژدر چی انت؟ و چیا مردم ادا کاینت؟ اے جستانی پسواں دمگ ءِ مردم شرتر دات کناں۔ ما ادا زیادہ چنایا زیارت ءَ کائیں دوشنبے روچا، بلے زیارتے مئے نزیکا ایں، ما اشی ہشتیں با دلگوشی ما مانتر ایں۔ ما کائیں ادا زیارت کنیں۔ و ادا باز مردم وتی چکانی سراں ساہگا ہوں کئیت ایں۔ ایشی ءِ وجہ کماش گوشاں کہ بنیادی پکیرے بیتگاں، اے پکیریں مردم بیتگاں، اتکگاں ادا۔ اے ہمدا نی زیارت بنائینتگ انت وتی۔ ہمیشانی بدولت ءَ سمجھ کن گونڈیں گونڈیں پریات کناں، پریات قبول باں۔ ہمے وجہ ءَ چہ مردماں داشتگ انت و رونت کایاں۔ چہ مئے علاقہ مئے اشکنگ ءَ نا کہ ما موجود نہ بیتگیں، ما تحقیق نہ کتگ اے بارے نا۔ مئے اشکنگ مطابق پیراں دیوان انت، چو دو مردم چار مردم گپ جتگ، ما اشکتگ کہ اے مردم ایرانی مردم بیتا بنیادا۔ اتکا ہمے ملکا و مئے ملکا مردم تعلقات کتا، مئے پیرنا تعلقات کتا، گڑا ہم نشتگ داں کہ تو وقت گوازینتا۔ گڑا انتقال تو مزنیں تقواداریں بزرگیں مردمے بیتا۔ گڑا ادا انتقال کہ بیتا، مردم ہم قبر عزتا، اشی عزتا تاکہ قبر اندر جہہ داتا، کو مردم جنین دور داتا، مردم آکا منتا۔ اب انچیں مردم ہمیں جوڑے مردم بیتگاں۔ چمی وجہ چیں شے شیران دنگا، آئی نام طور ہستن و آئی قبر عزت ہیں۔ بلے ہر چیز قدر قیمت بیتا۔ اول گپ اشی کہ ہر چیز قدر قیمت بیتا۔ مستریں مردمان عزت بیتا۔ ہمساہگا عزت قدر بیتا، پت و ماتا قدر عزت بیتا۔ آ زمان ہنچیں زمانگی بیتا نا۔ نی مرچی ای گپ نہ نا۔ مرچی گپ کہ باور کن، کئی گوش داری۔ اے بچہ زیارت پیر بزرگ درست مئے بہر آں، مئے گوما گون آں، مئے گوما ہست آں۔ و انگت تک ما اشانا، مطلب، ہما بزرگی وڑا چہ کہ ہما پیسریگی مردماں چارتگ، ما ہم چارنے۔ شے شیران پہ ما باز چشینی بیتا۔ و ای یکے نئیں، مطلب، شے شیران ءِ مطلب گپ بجن، اشی اودا بزاں چچو برات، چچو گوار بیتگاں۔ اشانی یک براتے اودا تلار آئیں، شے نوجوان نام ءَ زانگ بی۔ شے نوجوان نام ءَ زانگ بی، ہما ترک لشکر کہ اتکا، اشانی ہمے واقعہ بیتگاں، اشان جتا، اے برات اشی سر سستا چو قصہ کناں۔ سر کپتا گڑا اشی ہما ماتا گوشتا بی، منی چک جنگ بی۔ گوشت کہ تو قوما لوٹے یا کہ مردما لوٹے؟ تئی مردما گو تو لوٹے، 20 روچ زندگ بیت کاں، اللہ حکما۔ گوشت کہ گڑا ما مردما نہ لوٹاں، ما وتی قوما لوٹاں۔ گڑا قوم ءَ ما سنگ و سیاہ کناں تے تلارے رودرتکی نیمگا ای ہستاں۔ گڑا ای بددعا چینا چی سنگ و سیاہ کنگ بیتگ، آ شے نوجوان ایں۔ دگہ یکے تولگی ہستیں، آ گوشی گوہارے بیتا، آئی نام من نزاناں کئے ایں۔ و دگہ یکے اودا ہوچات کوہاں ہستیں، شے قضا گوشنتے۔ و دگہ یکے اودا ای شے زنگی چیرا، شے زنگی گوشاں۔ و دگہ یکے سورکا چی قبلہ نیمگ جاگے ہستیں، آ ٹھکانہ قبری ہستیں، آئی گوشاں شے داؤد۔ و شے داؤد آتی بعد پدا شے شیران ایں، اودا بلے کرا ایں۔ و اشی چی باوجود سیسدی ہم یکے ہستیں۔ کہ آئی ءَ شیزنک گوشنت۔ و ای تقریباً یکیں خاندان ءِ ہما برات، گوہار وغیرہ ہمے مردم بیتگ انت کہ دنیگہ تک زانگ باں و دنیگہ مردم رواں۔ اللہ ءِ کرا دعا لوٹاں، اشانی کارے نہ کارے لازماً یکے شر بیتگ کہ رواں دعا لوٹاں۔ ہر کسی ستک و لیکہ ءِ ردا آئی ءِ منگ یا نہ منگ ءِ ستک جتا بوت کن۔ بلے بلوچستان ءِ بازیں ہلکاں اے نشان اگاں پد جنگ بہ بنت، گڑا الم یک گوستانک و دپترے ءِ دپ پچ بیت۔